أشرف الأنبياء والمرسلين نبينا وقدوتنا محمد بن عبد الله وعلى آله وأصحابه أجمعين أما بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان ويقول رسول الله صلى الله عليه وآله وسلم إن الله يرفع بهذا الكتاب أقواما ويزع به آخرين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم إنا نعوذ بك من علم لا ينفع ومن قلب لا يخشى ومن نفس لا تشبع ومن دعوة لا يستجاب لها نعوذ بك من هؤلاء الأربعة اللهم وفقنا لما تحبه وترضى واغفر لنا يا مولانا واغفر لوالدينا ربي ارحمهما كما ربياني صغيرا واغفر له لمن حق علينا آمين يا ذا الجلال والإكرام استاذ مكرم استاذ العلماء مولانا عبد المجيد نوشاري صاحب حفظه الله ورعاه دیگر علماء کرام مسلمانو اللہ تعالی چھو بے شمار حمدن ثنہن شکرن تے تعریف لائے ایمس اللہ تعالی سواہ نہ کہتے معبود برحق چھو اللہ تعالی چھو اسی سارنی ہن مشکل کشا تے حاجت روا درود و سلام اسن برزات اقدس و اطہر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یم سین رہبر اعظم اور یم اللہ تعالیٰ کری رحمت کائنات مبعوث اللہ تعالیٰ سن بے شمار نعمت رمضان المبارک اخ عظیم نعمت اور یہ تھے کہ اللہ تعالیٰ سنن بے شمار نعمت عظیم نعمت نعمت بے بدل نعمت بے مثال سگو نعمت قرآن یہ نعمت اللہ تعالیٰ یہ عظیم تو مبارک ریتس من نازل کر مجھے اب قرآن مجید بے شمار عظمت اور لا تعداد فضائل یہ خطاب پیغام تہ سارے خطر اور یہ امت خطر انشاءاللہ قرآن مجید کی عظمت خطر یہ کافی قرآن شو اللہ تعالیٰ سن کلام وکفا بھی شرفا یہ قرآن مجید عظیم آس خطر کہ یہ اللہ تعالیٰ سن کلام مبارک برہم پکیو اللہ تعالیٰ کر پنس رحمت من جائے تیس من ولس لگان لطف تم لب ترو یل برہم کھسو اللہ تعالیٰ سن چھ فرمان تنزیل من رب العالمین یہ قرآن چھ نازل کردہ رب العالمین سن طرف اتھے کن چھ فرمان باری تعالیٰ تنزیل من حکیم حمید
arada yuşu demi zati mübarekın kurumundan ezil yüz hakim şu o yüz tarih olaya şu borsuz kod niş azmat karan doyu bırakın arız Kur'an-ı Mecid Kur'an-ı Mecid şu Allah Ta'ala son kalam or Kur'an ki azmat katı şu ikayi işu Kur'an az bar azmat de bar fazilet Kur'an şu şahanşahı kainat sin tarafı Allahu Teala sin tarafı Allah Teala din is Kur'an-ı Mecid as hak adayi karnu tawfiq man utatho Kur'an-ı Mecid as sin işu doy mazmat yus judyo sut banyo azim Allahu akbar Kur'an-ı Mecid as sin yus judyo sut banyo azim کاغذ واجے تو ایم سی یت ذاتی مبارک اس پر قران کو نازل یت ذاتی مبارک اس پر قران کو نازل کہ منے اللہ تعالی ان سرتاج رسول امام انبیاء سرور کونین صلی اللہ علیہ والہ وسلم جس شخصیت ماش کا عظیم یا تو ذاتی مبارک اس قرآن کو نازل تم منے اللہ تعالیٰ امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم یا تیرے قسم اس قرآن کو نازل سبنو اللہ تعالیٰ افضل شہور ریتن مز افضل ترین ریت آنس سکو سے ریت جنوری اس کے فروری ماہ رمضان اس میں کہ جہری تی سہری چھو اللہ تعالیٰ سے فضل و کرم سے اللہ تعالیٰ تیر نسمانی مغفرت سے مالا ماہ پانی رحمت سے مالا ماہ اور اللہ تعالیٰ دین اسے اگرہتس حقیقی قدر کرنے کا اوپی ہو یا تریتس مز قرآن کو نازل سبنیو افضل ترین ریت اس قرآن اس عظمت رمضان اس امبرور تی ریت ان عده الشهور عند الله حسنا عشر في كتاب الله يوم خلق السماوات والارض يمسات الله تعالى ان اسمان دي زمين بنيمت الله تعالى ان يمسات بحر يتكرم مقرر بحر تم شنو رمضان مگر يبنو عظيم ترين رحت يبنو افضل ترين رحت تمسك قران مجيد شهر رمضان الذي انزل فيه القران هدى للناس وبينات من الهدى والفرقان برمز حساس ہوئی فرمان محمد رسول الله صلى الله عليه وسلم من صام رمضان وقامه ايمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه اكيد حديث مبارك اسمان شو غفر له ما تقدم من ذنبه وما تأخر صحیح بخاری کتاب سیام سنن ترمذی کتاب سیام وغیرہ یہ وغیرہ لفظ کا استعمال کچھ باقی کتاب میں مست ہے کیونکہ وقت شکل فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوس ماہ رمضان اس میں روز در روز بہتر ماہ رمضان اس میں قیام قیام اللہ التراوی پہ ایمانا ایمان سا و احتسابا بے احتساب سا اللہ ما عبدالرحمن مبارک پوری رحمت اللہ علیہ شی بیان کرن فرمان ایمان مطلب گو شخص سا اس ایمان یہ ماہ رمضان چو اللہ تعالیٰ نے عطا کرو ایم چو روز چو اللہ تعالیٰ نے فرض کرو یہ سو ایمان احتسابا احتسابا معنی گو اللہ تعالیٰ دیمیت اجر کے سواب ربا اشکر پانی اجر سلم علامہ پانی ثواب سلم علامہ فرمان نبی مکرم صلوات اللہ وسلامہ علیہ یوس ماہ رمضان اس مز روز در روز مشہ زی رہت کیا بنیو یہ کوتا عظیم بنیو یہ کوتا مبارک تی مقدس بنیو یوس اثر یا تس مز روز در روز بیکر
ایمان تے احتساب سان غفر له ما یشو مائی موصولا عربی زبان میں شفا موصولا کشیر پر تعلق سمجھ یہ گناہ آسن پتہ کو بعض اہل علم ونان بڑ گناہ تہ مگر جمہور اہل علم ونان لکڑ گناہ تکیاز بڑن خاطر ضروری توبہ کرو اللہ تعالیٰ دین توبہ تو نصوح کرنا توبہ یتھ رتس مز یہ عظیم و شان کتاب گئی نازل یہ مبارک تہ عظیم کتاب گئی نازل سورت بنو اللہ تعالیٰ افضل ترین رتھ یم ملکن یہ قرآن اون بوسان اس کران یس سی قرآن اس سی جڑیو اس سی بنو عظیم یم ملکن یہ قرآن اون اہن حظ تم کم حضرت جبرائیل علیہ السلام سبنو اللہ تعالیٰ افضل الملائکہ سبنو اللہ تعالیٰ سردار ملائکہ قرآن مجید اس من چو اللہ تعالیٰ بالخصوص بالعموم چو فرشتن بار بار مانا مگر بالخصوص کمن متعلق مثلا اللہ تعالیٰ فرمان یوم یقوم روح والملائکة صفا روح شد المراد جبريل عليه الصلاة والسلام الله تعالى فرمان تنزل الملائكة وروح خطر منون قر روح حشر كيز بار اسمت مدان حشر كيز بار اسمت تنزل يوم يقوم روح تتن قرون روح مقدم اور شب قدري مز فرمون يوم تنزل الملائكة وروح اتن امون قر ملائك روح اللہ تعالیٰ فرمان من کان عدو لجبریل یس جبریل سن دشمن آئیس کون دشمن آئیس سری ونیو فا ان اللہ عدو للکافرین اللہ تعالیٰ فرمان اللہ تعالیٰ شو یتن کافر انہم دشمن اللہ تعالیٰ شو فرمان یتن دشمنم چو اللہ تعالیٰ دشمن اللہ تعالیٰ شو حکم کفر دو آئی دیوان فإن الله عدو للكافرين الله تعالى شو يتن كافر انه دشمن ويوز جبريل سن دشمن شو سو شو كافر هس يش عظمت جبرائيل يكم سن بني عظيم قران مجيد الله اكبر يترس مز قران و نازل يترس مز قران سوز الله سبحانه وتعالى سرات بنو اللہ تعالیٰ افضل الیال یہ رات اسا ہے مرور تے رس اتھ رات اس مزر اسا ہے رات دی ونی مگر اتھ رس پیو نام لیلۃ القدر اللہ تعالیٰ فرمان انا انزلنا فی لیلۃ القدر فرمان وما ادراک ما لیلۃ القدر ایش عظمت اتھ رس اللہ تعالیٰ چھنا ڈیریکٹ شب قدری ہز عظمت کران بیان اچھا اس ونان بلاغت کس میدان بلاغت اس مز اتنا بھرس کت زیرا اللہ تعالی فرمان اس کور قران نازل قطر اس مز ام پر فرمون نہ درخت لیلۃ القدر خیر من الف شهر اللہ تعالی چ سوال کران وما ادراک ما لیلۃ القدر یلی اللہ تعالی سوال چ کران وہ یہ امیش عظمت اذ كان فرمون القارعة ما القارعة وما أدراك ما القارعة اذ كان فرمون وما أدراك ما يوم الدين قد يوم ماني الله تعالى جواب يتهيك ان شاء الله تعالى فرمون طهي كيا بطا طهي كيا معلوم شب قدر كيا قد يوم ماني جواب ليلة القدر خير من ألف شهر شب قدر چھ ساس سوار یتو خط افضل ساس دو نس کیا ساس رس نس کیا ساس سو رتو خط بہتر ان چھ تقریبا دوی شیر وری گسان اللہ نبی رحمت علیہ الصلوۃ والسلام فرمو اعمار امتی بین 60 الى 70 اقلهم یجاوز صحیح حدیث مبارک اس فرمو کہ مینس امتش میانی امتش عمرش یہ کہتے ہیں وہ ایوریج بیان ہے شیعہ کے پر ستن تھا فرمو اقل
مَا يُجَاوِز تِمَن مَنٛز چھِ کَمٕے یِم سَتھٕ کھۄتہٕ ہیوٚر چھِ گژھان. دۄیہِ شیٖتھ ما چھِ اکثر عُمرٕے آسان. اللہ تعالیٰ فرمون دۄیہِ شیٖتو ؤرۍیو کھۄتہٕ دۄیہِ شیٖتھ ؤری زیادٕ چھِ یِم گژھان. دۄیہِ ساسو رٮ۪تو کھۄتہٕ چھِ افضل ترین رٮ۪تھ. یہِ حظ افضل ترین راتھ اوس. یہِ عظمت کٔمۍ دِژ؟ یہِ رِفعت کٔمۍ دِژ؟ یہِ راتھ کٔمۍ بَنو مُقدس؟ قرآنِ مجیٖد. یہِ اوس مےٚ دوٚیِم نۄقطہٕ قرآنِ مجیٖد کِس عظمتس پٮ۪ٹھ. یُس قرآنَس سۭتۍ مِلیو سُہ تہِ بَنیو عظیٖم. یَتھ زٔمیٖنَس پٮ۪ٹھ قرآن گوٚو نٲزِل، یَتھ سرزٔمیٖنَس پٮ۪ٹھ قرآن گوٚو نٲزِل، سُہ روٗد نہٕ وۄنۍ زٔمیٖنٕے یوت کیٚنٛہہ، سُہ روٗد نہٕ یوت شہرٕے یوت کیٚنٛہہ. اللہ تعالیٰ فرمان وَقتیٖن وَزَیْتُوٗن وَطوٗرِ سیٖنِیٖن. اللہ تعالیٰ سٕنٛدِس کلامَس کٔرِو غور حظ، ترٛٮ۪ن قسمَن چھُ اللہ تعالیٰ فرمان وَ، اَتھ چھِ أسۍ وَنان واریاہ قسم، وَتیٖن وَزَیْتُوٗن وَطوٗرِ سیٖنِیٖن. معنی چھُ مےٚ پَتہ، ییٚلہِ ژوٗرِم قسم چھُ اللہ تعالیٰ فرمان وَهَٰذَا الْبَلَدُ الْأَمِينُ وَهَٰذَا الْبَلَدُ الْأَمِينُ. ییٚتٮ۪ن چھُ اللہ تعالیٰ ہاگاہ کران بیان، ییٚتٮ۪ن چھُ اللہ تعالیٰ ترٛٮ۪ن قسمن چھُ ژھوٚرُے وَ، وَهَٰذَا تیٖن ووٚن نہٕ اللہ تعالیٰ، وَهَٰذَا طوٗر فرمو نہٕ اللہ تعالیٰ، وَهَٰذَا زَیْتُوٗن فرمو نہٕ اللہ تعالیٰ. ییٚلہِ اللہ تعالیٰ ہن کٔر مکہ شریٖفٕے ذِکر، اللہ تعالیٰ چھُ فرمون وَهَٰذَا الْبَلَدُ الْأَمِينُ. وَهَٰذَا الْبَلَدُ یوت نہٕ حظ کیٚنٛہہ، الْأَمِينُ چھُ اَمیُک صِفت. مےٚ چھُ ییٚمہِ اَمنہٕ والِک شہرُک قسم یا رسول اللہ، اللہ تعالیٰ چھُ اَتھ شہرَس فرمون اَمنہٕ وول شہر. یہِ بَنو اللہ تعالیٰ ہن افضل البلاد. کَمہِ سۭتۍ حظ؟ قرآنِ مجیٖد سۭتۍ. خانہ کعبَس منٛز چھُ یا حرمِ مکیَس منٛز چھُ 1,00,000 نٮ۪ماز پَرنُک ثواب. کٔژَن ثواب؟ یہِ خانہ کعبہٕ اوس نہ اَمہِ برونٛٹھ تہِ حظ. اِنَّ اَوَّلَ بَیْتٍ وُضِعَ لِلنَّاسِ بِبَكَّةَ مُبَارَكَةٍ. گۄڈنیُک اللہ تعالیٰ سُنٛد گَرٕ سُہ چھُ کعبہ شریٖف. لَچھُک ثواب چھُ اَتھ عظیٖم تہِ مُبارک گَرَس منٛز نٮ۪ماز پَرنَس. اور مسجِد نبویَس منٛز چھُ 1,000,000 نٮ۪ماز پَرنُک ثواب، سِوَل مسجِد الحرام، مسجِد حرام وَرٲے. تِکیٛازِ قرآنِ مجیٖد چھُ یِمَن سرزٔمیٖنَن منٛز گوٚمُت نٲزِل. اللہ تعالیٰ ہَن بَنٲے یِم سرزٔمیٖن ساروی کھۄتہٕ عظیٖم افضل ترین تہِ مُبارک سرزٔمیٖن. کَمہِ سۭتۍ حظ؟ قرآنِ مجیٖد سۭتۍ. یہِ چھِ برکت قرآنٕچ، یہِ چھِ عظمت قرآنٕچ. مُسلمانو، کَتھ چھِ واضح؟ اگر یَتھ یہِ کَتھ تہِ کَرٕ بہٕ گۄڈٕ واضح، یہِ حظ یہِ مُکمل، یَتھ اُمَتَس یہِ قرآن گوٚو نٲزِل، اَمہِ پَتہٕ چھِ بیٛاکھ کَتھ وَنٕنۍ مےٚ، یَتھ اُمَتَس یہِ قرآن گوٚو نٲزِل سُہ بَنو اللہ تعالیٰ ہَن خیرُ الامم افضل الامم. فرمون کُنتُم خیرَ اُمَّتٍ. ییٚتٮ۪ن چھُ کُنتُمَس مانے تھا نہٕ کیٚنٛہہ، ییٚتہِ چھُ کُنتُمَس مانے اَنتُم. تَوَے چھُ وۄستاد ضروٗری حظ، وۄستاد چھُ ضروٗری. علم چھُ علمہٕ والٮ۪ن نِش کَرُن حٲصِل. یِم ژٕ ژھرے کِتاب آسکھ پَران اور ژھری نٮ۪ٹ تہِ فیس بُکَن پٮ۪ٹھ آسکھ استعمال کَران. مےٚ دوٚپ أکِس سٹوٗڈَنٛٹَس اَکہِ دۄہ، یہِ کَتہِ ژےٚ پوٚرمُت یہِ تفسیٖر؟ اور آ جواب کَران، یہِ چھُ عربی پٲٹھۍ وَنان جواب، کَرا تہٕ فری فیس بُک. مےٚ حظ پوٚر فیس بُک، بیٛاکھ کِتاب آرامَس. اُستاد چھُ لٲزِم. اگر اُستاد وَرٲیی آیَن پَرِ شخص، یہِ کَرِ کُنتُمَس مانے تُم تھے، ژٕ ہَسا آسکھ ژٕ اُمَت، مگر مانے کیٛاہ چھُ؟ ژٕ چھَکھ. یہِ چھُ تٲقیٖد خٲطرٕ گژھان استعمال. یِتھ کٔنۍ اللہ تعالیٰ فرمان پانَس مُتعلق وَکَانَ اللّٰهُ غَفُورًا رَحِيمًا وَکَانَ اللّٰهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا. ییٚتٮ۪ن چھُنہٕ کانہَس مانے تھا کیٚنٛہہ، ییٚتہِ چھُ کانہَس مانے چھُ، سُہ اوس تہِ چھُ سُہ چھُ. یہِ کَمہِ سۭتۍ یہِ سَمٕجھ؟ یہِ وۄستاد سٕنٛز سَمٕجھ.
اور یہ چھنا فطرت حس ڈاکٹر بننے خاطر چھو بڑس ڈاکٹر اس نے علم حاصل کر انجینئر بننے خاطر چھو انجینئر اس نے گسن کیا یہ مولوی بنے اور یوت اسست اس اس بیڈ رومن تے کوٹھن من بنانا علم اس یہ یوت اسست اگر میڈیکل سائنس سے متعلق کس پرسو یہ نہ پائی ہے دل پر کتھ ہس ڈاکٹر یہ پرسو ڈاکٹر اس اگر انجینئر متعلق پرسو نخچس متعلق پرسو کس دبی پرسو انجینئر اس مگر دین کس بارس مز شریعت کس بارس مز حلال و حرام کس بارس مز ہر کا دخل امام اتم چھو کہ منا نے پرسو اہل علم پے واپس اس یت امت اس قران و نازل سبحان اللہ تعالی ہن سارے خود عظیم امت امت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنکر اللہ تعالی فرمایا امت اس خیر امت خیر الامم قران کی عظمت سے قران کی برکت سے فرمان نبی مکرم علیہ الصلوۃ والسلام صحیح حدیث مبارک اس فرموك نحن الاخرون الشاسو ايش اخر يوم مگر الشاسو جنت اسم ساري خود برون ربا اشكر جي جنت الفردوس آتا سانين مستاد انسان سانين مالين ماج انسان سانين مسلمان انسان فرموك ايش اخر يوم مگر جنت اسم اسكي آسو برون ايش عظمت يا امت قرآن کی برکت سے ام بچ تریم بیا اہم وقت مسلمانوں یہ قرآن چھ سارے رحمت قرآن اخت حرف چھ رحمت قرآن اخت کلم چھ رحمت قرآن اخت سورہ مبارک چھ رحمت الحمدللہ من الجنۃ والناس استام چھ سارے کتاب رحمت ہے المیا ہے بڑ افسوس رحمت چھ اس رحمت رحمت چھ سلفن پہ رحمت چھ ڈیکریشن بنامت اس رحمت چھ اس میتن خاطر تھام صرف رحمت چھ اس صرف ایڈورٹائز خاطر تھام مسلمانوں یہ کتاب چھ رحمت یہ پاؤں چھ رحمت یہ سمجھن چھ رحمت اتھ پر عمل کرن چھ رحمت امک بوزن وال چھ اللہ تعالیٰ سنس رحمت حقدار بنا کمی بوزن بھائی اذا قرئ القران فاستمعوا له وانصتوا لعلكم ترحمون اللہ تعالی فرمائیں یہ کتاب ہی پڑھنے یہ قران ہی پڑھنے یسو گورسان بوزن بیسو چھپ کران وہ چھپ دیش کرن بیسو بوزن دہس لعلكم ترحمون تاکہ تو کرے اللہ تعالی رحمت ان بوزن چھ رحمت پرن چھن کتھے یہ کتاب چھ ساری ہدایت ہدایت تک سر چشمہ یس قرآن ورائے چھان ہدایت امسز ملنے سا ہدایت قرآن مجید چھ ساری ہدایت بڑی ملنے دامنے نقطن دلیل اللہ تعالیٰ فرمان الف لام میم تلک آیات الکتاب ہدن و رحمت للمحسنین الف لام میم اللہ تعالی فرمان یہ حکمت واجد کتاب ہدایات یہ کتاب کی ہدایت رحمت نیکو کارن خطرے یا رسول اللہ اش ہدایت تی ترومت ہدایت ملی حس ہدایت ملیا اش رہبری ترومت رہبری ملیا اش رہنما ترومت رہنمائی کتی ملی اس چھ پنہ زندگی ہم سلیبس ہی ترومت اس کت کن لگ پتا مے کت کن چھ زندگی گزارے الا ماشاء اللہ کیا شاعت من مستثنا رب العالمین از قرآن اس حق ادائی کرنا کو اے امت قرآن یہ قرآن چھ سور شفا یہ قرآن چھ سور شفا چاہے تم مرض الشہوات اشتا مرض و شبہات اشتا شک چی بیماری اشتا
چاہے تم جسمانی بیمار ایستن چاہے دلچی بیمار ایستن یہ قرآن چھ سارے دادن شفا شفا مل حض یل شفا ترومت تمس شخص کت مل شفا حقیقی شفا سہ کت گو بیمار نش پاک تہ صاف اس نران پہ اس نران سمجھ اس نران تلاوت ہی کر اللہ تعالیٰ ترین جائن فرمان ات قرآن شفا کتن جائن ہے کت کر ترین کھین چانس ونان کت مت ونان یہ بیس جمعہ دہ اللہ تعالیٰ فرمان وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارة اللہ تعالیٰ فرمان مزید یا ایہا الناس اے ساری انسانیت مسلمانیت نہ کیا یا ایہا الناس اے ساری انسانیت قد جاءتکم موعظۃ من ربکم بتحقیق تہنس رب سند طرف نصیحت موعظۃ اللہ تعالیٰ شاید قرآن واز فرمان موعظہ فرمان ساری خود بوڑ واز ساری خود بوڑ نصیحت یہ قرآن مجید اللہ تعالیٰ فرمان شفا لما فی صدور بیشو دل کن بیمار شفا کس حض ام سی دل چی بیمار ٹھیک گسان ام سی روحانی بیمار ٹھیک گسان حسد بغض تین عداوت نفاق کم سی گسان ٹھیک روحانی روحانی بیماری آس نہ کہ جسمانی امام ابن القیم کرم بیان رحمت اللہ علیہ یہ امت عظیم سپوت حکیم طبیب مفسر محدث پن عظیم کتاب مز اطب النبوی فرمائی یل تہ مے تخ اس آسان یل تہ مے کلس تکلیف اس آسان بہ اس سورۃ الفاتحہ پر تو ایسا مشہور واقعہ بوزمت حض تمس بادشاہ سیل سرفن ٹوپ دس ابو سعید خدری رضی اللہ عنہ اردا تمو پور تمس سورہ فاتحہ پت کورنس دم رقیہ پت دتنس اللہ تعالیٰ دن تمس شفا صحیح بخاری کتاب طبس من یہ جسمانی بیمار تہ شفا بہ دہ تر بے شمار مثال وقت قلت سہ کھانا دود یت نو قرآن شفا شفو یوت نس کی سہ کھانا تہ مسلہ یت نو قرآن حل ساری ونو سہ کھانا تہ مسلہ یت نو قرآن مجید سلوشن یل بہ قرآن کر کت ات پانے صاحب قرآن تہ حس محمد رسول اللہ صلی اللہ تکیاز قرآن مجید سچ لازم تہ ملزوم سنت مبارک نبی رحمت علیہ الصلوۃ والسلام یہ اک الگ موضوع حجت حدیث یا ضرورت حدیث عظمت حدیث اللہ تعالیٰ فرمان فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرَدُّوهُ إِلَى اللَّهِ وَرَسُولِ یلی تو تہ کنی چیز مز اختلاف گس فَرَدُّوهُ إِلَى اللَّهِ وَرَسُولِ ام سات کرزو رجوع توشی اخ واریا بیوقوف کت واریا غلط نظریہ ہت مسلن کت حل یہ بدترین کت بدترین نظریہ تہ فکر اللہ تعالیٰ فرمان سارنی مسلن حل سارنی مسائل حل کیا حض فردوہ الی اللہ و رسول ہتن فرمان اطیع اللہ و اطیع رسول و اولی الامر منکم یاد حض تھی اطاعت کریو اللہ تعالیٰ فرما برداری کریو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و اولی الامر منکم یہ بیم تہم زیٹھ آسا ابن عباس فرما رضی اللہ عنہما فرما اولی الامر منکم اس مزین العلماء والفقہا اہل علم ہی نتمس فقہا ہی نتمس عمرائی ہی نتمس مسلمان ہم زیٹھ یلی اللہ تعالیٰ چھو اطاعت تک لفظ کران استعمال تیل چھو تین خطر ہے فرما برداری کریو اللہ تعالیٰ رسول صلی اللہ علیہ وسلم بے زٹھن یت اللہ تعالیٰ چھو رجوع حکم حض لفظ فرمان تتن چھو فرمان زی فردوہو الی اللہ و رسول یتن چھو نامت اولی الامر منکم کت چھو واضح اگر اختلاف گش سو گش ترین اس منز اولی الامر منکم اس منز اتی اللہ و اتی رسول اس منز گش نہ ہرگز اختلاف بلکہ شو سو اختلاف حل اللہ تعالیٰ فرمان یلی کنی چیز اس من اختلاف گسو اتن چو زی فرمان فردوہو
الى الله و رسول فردو الى الله چھ مراد قران مجید و رسول چھ مراد ایم سات پان اس اور تمن پتہ چھ تہن سنت مبارک اس عرض کران قران مجید چھ سارنی مسئلہ حل اس استاد محترم کران بیان دوون ایک عالم دینن ایک خطیبن ون یہی کت ممبرس پڑھ قران مجید چھ پرت مسئلہ حل مختدین مضبوط مختدیا سامین سامی مولوی صاحب أم کور عجیب سوال واریہ چھنا سوال کران یہ گوس ہسن مے ون تو رشتہ کت کن بنا قران سی ہے تو اس رشتہ کت کن بنا تے ون قران چھ ہر کانہ چیز ہچنا ہر کانہ مسئلہ حل مولوی صاحب ذہین یہ با صلاحیت یہ اہل علم اہل بصیرت ام دونس کر واضح سال ام شخص واضح مولوی صاحب پھس واضح رشتہ کت کن بنا واضح ہو رشتہ کت کن بنا ماں دبن یتھ کن رشتہ بنو مختلف و واپس ہت یہ واضح میں یہ کاریگر میں قرآن کت ہو قرآن مجید کت کور یہ بیان یہ مثال اخ ضروری حتمی مثال آس مس قرآن مجید ونان فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون الله تعالى فرمان تي پرزيو أهل علما يمسات تي پتا ويش مياسا سپائي رشتو كت كن چو بناون يه كم سس پتا مي پرس امسي رس پچو بدل سوال يه استدلال ان سچا صحيح كنن شو بدل سوال اب عمومي طور شي مثالا تبيان لكل شيء پرت كن چيزو بيان پرت كن چيزو حل كت مزز قرآن مجید مسائل مسائل چاہے تم انفرادی مسائل اجتماعی مسائل تم سارے مسلوں حل قرآن مجید یہ تو یوت نظر یہ واحد کتاب کس یہ واحد کتاب یل کس اکس حرف پرنس دہ سوا ملا حرف پرنس دہ ثواب ملا صحیح حدیث مبارکس من سورن ترمذی کتاب فضائل القرآن فرمان سرتاج رسول امام کائنات صاحب قرآن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم من قرأ حرفا من کتاب اللہ یس اخ حرف پر قرآن مجید کس فلہ عشر امثالها امش دہ ثواب فرمک لا اقول الف لام میم حرف بشس نو فرمان الف لام میم حرف ان تے کیسے رہے الف لام میم حرف اقول الف حرف حرف ولام حرف وميم حرف بشس فرمان الف چا حرف لام چا حرف انس کس حرف گیس تر حرف الف لام میم خاص طور سے بچن مز عادت ہے گوبرا سے کیا پرمو دما میں ہنس پر الف لام میم سے بات الف لام چھوری ونا الف لام الف لام چھن کان سے بار سے بار کیا چھ الف لام میم یوس تر حروف پر قران مجید مز ایم چھ تر سوا از بوجیو کہ تہ تو اکثر چھ ایم کہ تہ نشیز گئے اکثر ا خراب پرنس کر دا سوا سر بڑ پاون قران مجید کس اکی صفس من چھ تقریبا 450 ہت کرو کس کرو 60 حروف انٹو دا یم کوتا گسان چھ 60 سا اگر کا اب جز پر دوس قران مجید بس اب جز اخ سے بار روبیسی نے زیادہ بار اگر اخ سے بار پر کام دوس یم چھ تقریبا 100 صفحات وہم صفاتن من چھ تقریبا 90 حروف 90 حروف یمن چھ دلیل آگے دلیل حس یم چھ نبوت کے الفاظ مبارک نبوت کی بشارت 90 حروف انٹو دا یم چھ گسان 700,000 ثواب رتس 700,000 ثواب چھ اللہ تعالی کران عطا یس قران مجید پر رتس ہو دی سے بوزا اکثر ہے مگر حساب ہے اس نے کرا سطور اور یہ بشارت بوجھو اگر کسی قرآن
خوش أمس یہ غلط حض اگر کنس لکت آشر پہ ونان خطر گھن تمس متعلق کور بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم الماہر بالقرآن مع سفرت الکرام البرارہ فرمو قرآن ایک ماہر قرآن ایک عالم قرآن ایک قدردان قرآن ایک مفسر تم ہسا آسنو معزز ملکن سب تم ام فرمو والذی یقرأ القرآن ویتتعطر فیہ وہو الشاق علیہ له اجران صحیح مسلم کتاب فضائل القرآن فرمو کہ امس قرآن پران پران لکت گسان لکت آپ تھی سمجھ فرمو کہ امس ڈبل سوا اللہ اکبر امس اکس حرفس دہ سوا امس اکس حرفس وہ سوا حساب چھنا ون آسان ستوہ لچھ پلس ستوہ لچھ کتا گو ثوانزہ لچھ حساب زبردست ماشاء اللہ رب کرنے ورد سون دلک ثواب شمس میرا یہ عظمت کن کتاب یہ امتیاز کن کتاب یہ تھزر تہ بجر کن کتاب سوائے قرآن مجید اور سون ایمان قرآن مجید پت ساری کھت صحیح کتاب صحیح بخاری ام پت صحیح مسلم اور باقی کتاب یتھے یوت نس کی میانو ٹاٹو قرآن مجید سان ترقی ہن سبب سان عروج سبب یم امت سربلندی سرفرازی آس قرآن مز قرآن سی مز قرآن ورائے چھن کان ترقی قرآن ورائے چھن کان تی عروج یوتان اس قرآن پڑھو یوتان اس قرآن سمجھو یوتان اس قرآن مجید قرآن مجید اس پر عمل کرو فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اللہ يرفع بهذا الكتاب اقواما کہ وہ لفظ استعمال يرفع فعل مضارع کرشے پڑھ مانو فعل مضارع کو یت مز زمان چ آسان اس ابو حال بیگو مستقبل تمو فرمو اللہ تعالی شو امی کتاب اس دی واریان بلند کران تے کرخ کے دوی مانے و یذو به اخرین یت تقول فعل مضارع استعمال اللہ تعالی شو امی کتاب اس واریہن پست کران تے کرت یہ حدیث مبارک شو صحیح مسلم مز اور یہ حدیث مبارک شو فاروق اعظم ساری پوری رضی اللہ تم ساتھ کران بیان یہ شو پنے ایک کس کتاب مز دورم مز تم وضاحت سان حضرت عمر شو رضی اللہ عنہ ایک صاحب اس پرسان یوس خیکی مس ایک سوال کس ایک ملک سو شو خیکی یمائی سمخنی حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ حضرت عمر شمن فرما رضی اللہ عنہ اس مختصر قرار اس پنی جائے کس تو پنو نائب کس تو تھا یہ صاحب چا عرض کران تجھے اس تھو میں پھلین غلام کیا اس تھو حضرت عمر چا فرما امتحان پھلین غلام پھلین غلام ملک کو زیوت ملک کو حاکم ملک کو حکمران چی کیا اس تھو تنی غلام نمن لأنه قارئ القرآن الله الله من از مصن می وشت تم ذات کیا اس می وشت تم رنگ کیا اس می وشت سو آزاد چا غلام چا می وشت عربی چا اجمی چا می وشت خان مول چا یا چون می وشت امیر چا غریب چا می وشت جوان چا بزرگ چا می وشت یا کوئی چیز امتحان اس کیا کہہ رہی زیوٹ بند اس کیا کہہ رہی مسلمانوں یہ وہ منحج صدف یہ وہ میار صدف حضرت عمر سے فرمان سے کیش بنو تھن زیوٹ اور کیا جواب ملا انہو قارئ القرآن وعالم بالمیراث سوش میں علمی میراث سو وراثت تو کس علم چھو تیمی ایکسپرٹ حضرت عمر سے فرمان واپس رضی اللہ عنہ چشم گئے نم چشم گئے نم ام پس فرمان صدق رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے پوز ہسا کر نئے بیان پس زیر پیغمبر صلی اللہ علیہ وسلم ہے تم ہسا کر بیان ان اللہ یرفع بهذا الكتاب اقواما ویزع به آخرین
اللہ تعالیٰ چھو امی کتابہ سن واریا بلند کران اور واریاں چھو پست تہ کران اس کتابہ ترائے یہ پز بار ظلم لائق تک ام کرم قرآن مجید قدر اے امت قرآن قرآن کرو قدر سن قدر ات من مزمت قرآن کرو عزت حالانکہ سانی عزت محتاج ان نحن نزلنا ذکر وان له لحافظون تحمل عزت قرآن کرو حق ادائی بہت اوتر اکس ٹی وی پروگرام مزان قرآن کرو حق ادائی واللہ سارے حق والے مل پن حق ہر اکس مل سمجھ ہر اکس لگ پتہ مے کم حق لکٹ یہ سمجھ بوڑ یہ سمجھ بزرگ یہ سمجھ موج یہ سمجھ ہمشیر یہ سمجھ عالم یہ سمجھ طالب علم یہ سمجھ مالک یہ سمجھ مزدور یہ سمجھ رائے یہ سمجھ رعیت یہ سمجھ یہ قرآن مجید سمجھ قرآن ورائے کہین قرآن ورائے قرآن ورائے کہین ونان نتھنگ اللہ تعالیٰ فرمان فیہ ذکرکم اللہ تعالیٰ فرمان فیہ ذکرکم مفسرین معنی کران بیان فیہ ذکرکم اے فیہ شرفکم فیہ رفعتکم فیہ عزتکم اللہ تعالیٰ فرمان اتم تہن ذکر یعنی تہن عزت تہن رفعت تہن عروج تہن بلندی اللہ تعالیٰ فرمان افلا تعقلون تو کیا سمجھا سن زندگی ات من سون روح قرآن اللہ تعالیٰ فرمان انزلنا الیک روحا من امرنا اس کور یہ روح عطا یا رسول اللہ اللہ تعالیٰ قرآن روح فرما یہ ست قسم چشمن لاش انا یہ بنجر بنجر زمین گل تو گلزار پھلرا یہ بنجر باغس بہار انا یہ افتراقس انتشارس اتفاقس من تبدیل کران یہ بڑے بڑے بیمار بلران لکڑ کتھ یہ بڑے بڑے مسلن حل کران معمولی مسل کتھ مگر ضرورت مسلمانوں کہ قرآن پڑھو ڈیلی پڑھو صبح پڑھو شامس پڑھو دہلی پڑھو یہ قرآن سمجھو یہ بنو پنہ زندگی ہند رہنما پز پہ رہنما منو سن کیا قرآن اللہ تعالیٰ فرمان افلا یتدبرون القرآن رب چھن فرمان افلا یقبلون القرآن یم کیا چھن من کران رب فرمان یم کیا چھن قرآن سمجھان ام علی قلوب اقفالها یہنن دلن چھا قلوب لگمت اللہ اکبر دلن قلوب قرآن تدبر چھ اللہ تعالیٰ اکسی جائے جمع کران دلن مزرائے قلوب کس دلک زنگار کر دور قرآن دلچ سیائی کر دور قرآن مسلمانوں قرآن رٹو زہ گھ نفر گمراہ زہ ڈل نفر اس قرآن مجید کر بے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنت مبارکس ترقت فیکم امرین اکس جائے ترقت فیکم ثقلین اکس جائے ترقت فیکم شکل شیئین معنی کنہیں فرموک تہ من تر مے زکم زستور زرہنما لن تدلو ابدا لن کر لفظ دمو استعمال فرموک تہ گسو نہ ہرگز گمراہ اگر تہ من دون کرو تھو کتاب اللہ و سنت نبی اکس جائے فرموک لن تہلکو ابدا زہ گسو نہ تہ ہلاک تہ برباد اگر تہ قرآن و سنت تھو کرو مسلمانوں اخ زمانو سی امت ست کے یت کن امت آج سے اللہ تعالیٰ کن رحم یت کن گم اور زبان حال مسلمان اس میں سے کران تھا زنو سن بنا آج سے سن اس تھا تیرے زن چھ مز بنا مسلمان اس یت کن دکار چھا آسان المومن للمومن کل بنیان یشد بعض و بعضا امیس بڑ شکل اس مسلمان آج کتن تان بیاہ کتن تان بیاہ ونان اخ خبرہ بیاہ ونان بیاہ خبرہ
یہی چھ قرآن یم ابو بکر بنو صدیق اکبر رضی اللہ ورما صدیق اکبر یہی چھ قرآن یم عمر بنے فاروق اعظم بڑے عمر رضی اللہ عنہ یہی چھ قرآن یم علی بنے حیدر قرار یہ پریکٹیکل ایم قرآن کس عزت دیتے مان یہی اس قرآن یم عثمان بنے غنی یہی چھ قرآن یم عائشہ سن موج بنو صدیقہ طاہرہ یہی چھ قرآن یم فاطمہ بنو زہرا یہی چھ قرآن یم ابو ہریرہ بنو محدث اعظم یہی چھ قرآن یم ابو عبیدہ بن جرح بنو امیر الامہ یہی چھ قرآن یم عبداللہ بن عباس بنو ترجمان قرآن یہی چھ قرآن یم امام مجاہد بنو امام تفسیر یہی چھ قرآن یم امام بخاری بنو امام المحدثین یہی چھ قرآن یم ابو حنیفہ بنو رحمت اللہ علیہ امام امت فقہ امت لیکن باقی امام باقی اسلاف اللہ تعالیٰ کرنے درجہ یہی چھ قرآن یم ابن تیمیہ بنو شیخ الاسلام ابن القیمس پرسو اک دہ یہ ثاٹس ہے ابن تیمیہ اور سا شیخ الاسلام یہ بوڑ لقب حس ابن القیم واپس ونان ان لم یکن ابن تیمیہ شیخ الاسلام فمن اگر نہ ابن تیمیہ شیخ الاسلام تین کس شیخ الاسلام یہی چھ قرآن یمن اسلافن عزت بلندی امام مسلم نیشا بورک ات گامس کس زان بیت بوڑ بظاہر علاقہ مگر ات سوری عالم اسلام ات گامس زانان آز کم کی وجہ سے امام مسلم سن وجہ سے امام ابو عبداللہ حاکم سن وجہ سے یل قدر سر قرآن بہ کر پن کلام اختتام تاز مجھے مجبوری واپس واپس تہ گھن اللہ تعالیٰ کرنس قرآن مجید سے مارا مار کن سات کرو یہ مکمل ان شاء اللہ بہ کر پن کلام اختتام فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیرکم من تعلم القرآن وعلمه صحیح بخاری کے دا فضائل القرآن فرمان تہمن چھ سارے خود بہترین سو شخص مرد ایسن خاتون ایسن بہتر فرمو امس خیر لفظ کور استعمال تکیاز یہ خیرک مجموعہ خیرک منبع کی کتاب امیک پڑھن وول چھ خیر بنا امیک بوزن وول چھ خیر بنا امیک ہچن وول تو ہچنان وول چھ خیر بنان حس اور خیر چھ شرب زد اللہ تعالیٰ چھ امس پریتھ کن شر نش بچا کم کے ذریعے خیرکم من تعلم القرآن تہم من چھ ساروی کھت بہترین سو اس قرآن مجید ہچ گو گڈ چھ ہچن حس گڈ گڈ دمو سنوڈن لفظ استعمال تکیاز گڈ چھ متعلم بن یہ کہ اسی سروڑن حس آج تہ سروڑن آج چھ تہ برو کنے کھڑا حس یہ یمن سن وستان حس محنت یہ تربیت اللہ تعالیٰ کرن یہ عمر دراز یا عمر کرن اللہ تعالیٰ برکت یہ محنت یہ تربیت آج چھ تہ برو کھڑا اس اللہ تعالیٰ کرن سن وستان محترم عبد المجید نوشاری صاحب حفاظت یم بالخصوص یہ قرآن پرنا مجھے تم لمحات پیوان یاد تم کرن مے بروخن سو اثر مے بروخن یل سورت ہود پرنا قرآن مجید معنی تو تفسیر یم اکثر قرآن پرنا اور یم خاص طر ادب پرنا المختارات کتاب ادب اور الحمد للہ سو اثر مے برابر یہ یہز محنت یہز تربیت اللہ تعالیٰ کرن یمن پنہ بڑو بڑو نعمتوں سے مالا مال یمن اللہ تعالیٰ مالا مال کر مزید کر اللہ تعالیٰ تھا اور یمن سر سان سارے وستاد مغفرت اللہ تعالیٰ سو رسول صلی اللہ علیہ وسلم فرمان خیرک من تعلم القرآن وعلمه تہ من چھ ساروی کھت بہترین سو شخص اس قرآن ہش وعلمه اور باقین تہ ہچنائے رب العالمین اس کر قرآن سے مالا مال اس کر سنت مبارک سے مالا مال منہج سلف صالحین سے مالا مال یت جماعت مز یا اللہ یمس تہ رت تما آس تمس کر جمع یا اللہ یمس رت حاجت آس تمس کر روا رب العالمین سان سوالن کر اجابت اس کر پنہ منفرت سے مالا مال
رب العالمین اس کر پن رحمت سے مالا مال سون سیام و قیام کر قبول رب العالمین سارنے کر مغفرت سارن گنہن کر مغفرت رب العالمین اس جو قرآن مجید اس حق ادائی کرن توفیق قرآن مجید سمجھن توفیق سمجھان توفیق قرآن کریم اس پر عمل کرن توفیق حاضر صلی اللہ وسلم و بارک و انعم علی نبینا محمد و آلہ و صحبہ اجمعین السلام علیکم و رحمت